أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الاسم الجامد والاسم المشتق. الاسم قسمان، اسم جامد واسم مصدر. الاسم الجامد هو ما لا يشتق منه شيء، نحو رجل وفرس. والاسم المصدر هو ما يشتق منه شيء، مثلا، ضرب وقتل. بۇ بىر پەسىلدۇر. ئىسىم جامىد ۋە ئىسىم مۇشتەق ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ پەسىلدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى بەدائە دېگەن كىتابنى ئوقۇۋاتىدۇق. ھازىر ئەمدى بىر قانچە دەرس بولدى، يەنى ئۈچىنچى دەرس. ئۇنداق بولغاندىكىن، شۇ ئۈچىنچى دەرسكە كېلىپتۇق. بۇ ئۈچىنچى دەرسى ئىسىم جامىد ۋە ئىسىم مۇشتەق دېگەن ئىسىمنىڭكى ئۈستىدە توختىلىدىكەن. ئەمدى ئىسىمنىڭ ئۆزى بىر قانچە نەرسىگە بۆلدۇق ئالدىنقى دەرسىمىزلەردە. ھازىر يەنە ئىسىمنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز، ئۇ يەردە بۆلىمىز. بۆلۈپ ئەمدى ئىسىمنىڭكى بەزى بىر ئىسىم بار، ئىسىم جامىد. جامىد دېگەن جاماد توختاپ قالدى، مۇزلاپ كەتتى، مۇزدەك جىممىدە تۇرۇپ قالدى دېگەن گەپ. ئۇ نېمە قىلمايدىغان، تۈرلىگىلى بولمايدىغان، شۇ پېتىم، شۇ پېتىم قانداق بولسا ئىشلەتكەن بولسا شۇنداق تۇرۇپ قالغان ئىسىم دېگەن گەپ. يەنە بىرسى ئەل ئىسمۇل مۇشتەققۇ. ئىشتەققە، شەققە دېگەن قىلدى، يادى دېگەن گەپ. ئىشتەققە يېرىلىپ چىقتى دېگەن گەپ بولىدۇ. ئەل ئىسمۇل مۇشتەققۇ دېگەن گەپ. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىدىن يېرىلىپ چىققان. بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدىن ئۇنى ياساپ، ئۇنىچۇ، ئۇنى بىنا قىلىپ، ئۇنى قۇراشتۇرۇپ ئەچىققان دېگەن گەپ بولىدۇ. شۇنداق نېمە ئۇ؟ ئىسىم. يەنى بىر ئىسىم بار، ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسىنى، يا ئۇ بىر ئىسىمدىن يا ئىشتىقاق قىلىپ ئۇنداق چىققان ئەمەس. ئاشۇ ۋازى قويغان ۋاقتىدا قانداق بولغان بولسا، ئەينەن شۇنداق قىلىقلىق. ئەمدى يەنە بىر ئىسىم بار. ئۇ ئىسىمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئۇ بىر نەرسىدىن بىر مەنىگە ئىگە بولغان بىر مەسدەر دەيلىمۇ، يا پېئىلدىن ياكى پائىلدىن. مۇشۇنىڭدىن ئىشتىقاق قىلىپچۇ ئەچىققان ئىسىمچۇ بولىدۇ. يەنى ئىشتىقاق قىلىپ تۈرلەپ، كۆپەيتىپ مۇشۇنداق ئەچىقىدىغان نېمە بولغان بولىدۇ؟ ئىسىمچۇ بولغان بولىدۇ. ئىككى خىل بولىدۇ. ئەمدى ئىسىم ئىككى قىسىمدۇر دەيدۇ. بىرسى ئىسىم جامىد، يەنە بىرسى نېمە؟ ئىسىم مەسدەر. ئىسىم جامىد دېگەن، ئۇ بىر ئىسىمدۇركى، ئۇ ئىسىم جامىد بىر نەرسىدۇركى، تۈرلەنمىدى، ئۇ نەرسە ئۇ ئىسىمدىن. يەنى ئىسىمنى ھېچقانداق بىر تۈرلەپ ئەچىقمىدۇق. ئۇنى پارچىلاپ ئەچىقىپ، ئۇنى تۈرلەپ ياساپچۇ قىلمىدۇق. ئاش قويغان، ئاش دېگەن ئادەم ئاشۇ پېتىم ئاشۇ ئۆزىنىڭ مىللىتىنىڭ نېمىسىگە ئاساسلاشچۇ قويغان بولىدۇ. مەسىلەن، رەجۇلۇن ۋە پەرەسۇن دېگەنگە ئوخشاش. رەجۇلۇن دېسەك، مانا ئەر كىشى ۋە ئات دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئەمدى رەجۇلۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر ئىسىمدىن نېمە قىلدى؟ ئۇنى بىر ئىسىمنىڭكى ئۆزىدىن ئۇنى ئىشتىقاق قىلىپ تۈرلەپچۇ ئەچىقتۇق دېگىلىچۇ بولمايدۇ. نېمە قىلمايدۇ، بولمايدۇ. ئاتنىڭكى ئۆزىنىمۇ يا پارس پەرەسەدىن ئۇنداق نېمە قىلدى، ئۇنى مانا ئۇ تۈرلەپچۇ ئەچىقتۇق دېگىلىچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن ھەم ئۇنىڭدىن بىر ئىسىم ھەم تۈرلەپ چىقارغىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىسىم جامىدچۇ دەيمىز. يەنە بىرسى ئىسىم مەسدەر. ئىسىم مەسدەر دېگەن ئانداق بىر ئىسىمدۇركى، مانا پارچىلىنىپ تۈرلىنىدۇ، ئۇ نەرسە شۇ ئىسىمدىن. ئۇ ئانداق بىر نەرسە تۈرلىنىدۇ، ئۇ نەرسىدىن بىردە بىر شەيئى نېمە قىلىنىدۇ، تۈرلىنىدۇ. مەسىلەن، زەربۇن قەتلۇن. زەربۇن دېگەن نېمە؟ ئۆلتۈرۈش، قەتلۇن دېگەن نېمە؟ ئۆلتۈرمەك. بىر مۇشۇ زارىبۇن، زەرەبە، يەزرىبۇ دېگەن مۇشۇ مەسدەردىن باشقا بولغان ھەممە نەرسىلەرنىڭ ئۆزىنى نېمىدىن تۈرلىدۇق دەيمىز؟ مەسدەردىن تۈرلەپ ئەچىقتۇق دەيمىز. مەسدەردىن پارچىلاپ، ھە، مۇنداقچۇ ئەچىقتۇق، ياسىدۇق دېگەن نېمىچۇ گەپ بولىدۇ. شۇڭا مەسدەر دېگەن نېمە بولسا، ئەنە ئۇنىچۇ دەيدىغان گەپ. ئەمدى ئەل مۇشتەققات. ئەمدى ئىشتىقاق ئەچىقىلغان، شۇ مەسدەردىن ئىشتىقاق يېرىپ ئەچىققان، مۇشۇ ئىشتىقاق قىلىنغان نەرسىلەرنىڭ ئۆزىدە توختىلىمىز. ئەمدى توختىلىپ دەيدۇ بۇ ئادەم. ئەرەب، مانا تۈرلەيدۇ بۇ ئەرەب، پارچىلاپ ئەچىقىدۇ. ھەر قانداق مەسدەردىن، پېئىل بولغان بولسا، ئۇ پېئىلنىڭ ئۆزى مەسدەر بولغان بولسا، مانا ھەر قانداق مەسدەردىن 12 سىيغىنىچۇ تۈرلەپ ئەچىقىدۇ. مەسدەرنى تېپىپ بارسا، ئۇنىڭدىن 12 دانە مانا قېلىپ چۈشكەن بىر ئىسىمنىچۇ تۈرلەپ ئەچىقىدىكەن، پارچىلاپ. قانداق؟ ئۇ قاۋۇ 12سى، مازى، مۇزارى، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، پېئىلى جەھەت، پېئىلى نەپى، ئەمىر، نەھى، ئىسىم زامان، ئىسىم ماكان، ئىسىم ئالەم، ئىسىمچۇ تەپسىل. بىر قانچە بولدى ھازىر؟ 12 بولدى. مۇشۇ 12 ئىسىمنىڭ ئۆزى مەسدەردىن نېمە قىلىپ چىققان؟ ئۇنىڭ ئۆزى پارچىلىپچۇ چىققان. ئەمدى پارچىلىپ چىققان دېگەن گەپ مەسدەرنىڭكى ئۆزىدىن. يەنى مۇشۇنىڭكى 12 دانە ئىسىمنىڭ ھەر بىرىنىڭ ئىچىدە مەسدەرنىڭ مەنىسى بار. يەنى مەسدەرنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ مەسدەرنىڭ مەنىسى ئۇرماق، ئەتمەك دېگەن گەپ. بىر ئىشنى قىلسا قىلماق بولغان بولىدۇ. قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ھەر قانداق ئىسىم پائىل مۇشۇ 12 نەرسىنىڭ ئىچىدە بار. مەسىلەن، ئۇردى دېسەك، ھە، ما ئادەم ئۇردى دېگەن، ئۇرۇش دېگەن ئىشنى قىپتۇ. ئۇرۇش دېگەن ئىشنى ما ئادەم قىلىدىكەن، قىلىۋاتىدۇ، قىلمايدىكەن. ئۇرۇش دېگەن ئىشنى قىل، ئۇنىچۇ قىلما. ئۇرۇش دېگەن مانا، يەنىچۇ، ئاشۇ يەردە ئۇرىدىغان جاي مانا. ئۇرۇش دېگەن جاي ئاشۇ يەردە. ئۇرىدىغان ئالەت دەپ، ھەممە نەرسىنىڭ ئىچىدە مەسدەرنىڭ مەنىسى بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى قاراپ، ھە، مۇشۇ مەسدەر ئاشۇ پۈتۈن ئەرەب تىلىنىڭكى ئاشۇ سۆزنىڭكى تومۇرى ئىكەن. ئانا تومۇرى ئىكەن دېگەنچۇ گەپ چىقىدۇ. ئەمدى پېئىل مازى دېگەن نېمە دەيدۇ؟ مۇزارى دېگەن نېمە بۇنى دەۋاتىدۇ ئەمدى. پېئىل مازى ئاندا بىر پېئىلدۇركى دېيىلىدۇ، ئۇ ئۆتۈپ كەتكەن زامان ئۈچۈنچۇ دېيىلىدۇ. ئۆتۈپ كەتكەن زاماننى بىلدۈرگەن بولسا، مەسىلەن، زەرەبە دېگەن بولساق، ئۇردى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرۇش دېگەن گەپنىڭ ئۆزى ئۆتكەنكى زامان ئىچىدە قىلدى دېگەن گەپ بولدى. بۇ پېئىلنىڭ ئۆزىدە نېمىنىڭكى مەسدەرنىڭ مەنىسى بار ھەم پېئىلنىڭ مەنىسى شۇ بار. ئۆتۈپ كەتكەن زامان. ئىككىنچى مۇزارى. مۇزارى دېگەن ئاندا بىر پېئىلدۇركى دېيىلىدۇ، ئۇ مۇزارىغا نېمە دېيىلىدۇ؟ ئۇ مۇستەقبەل شۇ دېيىلىدۇ. مۇستەقبەل نېمە دېيىلىدۇ؟ كېلەچەكنى بىلدۈرىدىغان مۇنداق نەرسە شۇ دېيىلىدۇ. ئەمدى يەنە بىرسى ئىسىم پائىل دېيىلىدۇ. ئىسىم پائىلغا نېمە دېيىلىدۇ؟ ئاندا بىر كىشىنىڭ ئىسمىكى تۇغدى، ئۇ كىشىلەر قىلىق. ئىسىم پائىل دېگەن گەپ قىلغۇچى دېگەن گەپ. قىلغۇچى دېگەن گەپ ھەر قانداق بىر نەرسىنى ئۆزى قىلغان بولسا، شۇ قىلغان ئادەم، ئۇ ئادەمدە ۋۇجۇدقا، بۇ ئادەم ۋاسىتە ۋۇجۇدقا چىققان بولسا، ئاشۇ قىلغان ئىشنى نېمە دەيمىز ئۇنى؟ قىلغۇچى دەيمىز. مەسىلەن، قانداق؟ مانا يېگۈچى، يېمەك يېگۈچى، ئوقۇغۇچى، ماڭغۇچى، كەتكۈچى، تىللىغۇچى دېگەنلەردەك. ئاشۇ قىلىش دېگەن مەسدەرنىڭ ئۆزى ئاشۇنىڭ ئىچىدىچۇ بار. بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن نېمە بولدى ئەنە؟ ئاشۇ مەسدەرنىڭكى، ئاشۇ ئىسىم پائىلنىڭكى، ئاشۇ قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى ئادەمچۇ قىلدى، قىلغاندىكىن ھە قىلغۇچى، ئۇرغۇچى دېگەن گەپ، ئۇرۇش دېگەن ئادەم، ما ئادەم قىپتۇ، ۋۇجۇدقا ئەچىقىپتۇ، بىللىچۇ قوپۇپتۇ، ۋۇجۇدقا كېپتۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئىسىم مەپئۇل دېيىلىدۇ بۇ ئىسىم مەپئۇلنى. ئاندا بىر كىشىنىڭكى ئىسمىگىكى چۈشتى ئۇ كىشىنىڭ ئۈستىگە قىلىق. بىر قىلىق ئۇنىڭ ئۈستىگە چۈشكەن بولسا، چۈشكەن ھېلىقى كىشىنىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم مەپئۇل دەيمىز. مەسىلەن، مەزرۇب. مەزرۇب دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرۇلغۇچى دېگەن گەپ. ئۇرۇلغۇچى دېگەن گەپ، ئۇرغۇچى ئادەمنى ئۇرۇش دېگەن قىلىق تۆپىگە نېمە قىلدى؟ چۈشتى دېگەن گەپ. گۈپ. مەسىلەن، ئوقۇغۇچى دېدى. ئوقۇلغان، مەسىلەن، مەكتۇپ. مەكتۇپ نېمە دەيدۇ يەنە؟ يېزىلغان خەت. ئادەم يازغۇچى بولغاندىكىن يازغان خەتنىڭ كۆزىدە قەغەزنى لوق يازدى. مەكتۇپ دەيدۇ. مەكۇل دېگەن تاماق مەكۇل دەيدۇ. چۈنكى ئۇ يېگۈچى ئادەم نېمە قىلىدىغان؟ يەيدىغان گەپ. بۇنى دەيدىكەنمىز، ئۇنى ئىسىم مەپئۇل دەيدىكەنمىز. ئەمدى يەنە بىرسى پېئىل جەھەت. پېئىل جەھەت دېگەن ئىنكار قىلىشتۇر مازىغا. يەنى ئۆتۈپ كەتكەن قىلىقنىڭكى ئۆزىدە بولدى دېگەن بولسا، ياق، ئۇنى بولمىدى دېگەن شۇ. مەسىلەن، زەرەبە دېگەن بولسا، ئۇنى لەم يەزرىب دېگەن بولسا نېمە بولدى ئۇ؟ ئۇرمىدى. دەل مازىنىڭكى تەتۈرى بولدى. بۇچۇ ئۇرمىدى، قىلمىدى دەيمىز. نەپى دېگەن ئىنكار قىلىشتۇر مۇستەقبەلگە. نېمە؟ مۇستەقبەلگە كېلىدۇ، كېلەچەكنىڭ ئۆزىدە ما ئىشنى شۇ قىلىدۇ دېگەن گەپ. قىلىدۇ دېگەن گەپ بولغان، نەپى بولغان، ئۇنىڭكى نەپىنىڭ ھەرپىنى بېشىغا ئەكەلسەك، مەسىلەن، لا يەپئەلۇ دېسەك، لا يەزرىبۇ دېسەك، ئۇ چاغ نېمە دېگەن بولدى؟ كېلەچەكتە ما ئادەم ما ئىشنى قىلمايدۇ دېگەن بولدى. ئۇنىڭ بېشىغا لانى ئەكىرىپ ئاشتارسا پېئىل نەپى دەيدىغان شۇ بولدى. ئەمر دېگەن نېمە؟ ئەمر دېگەن بىر شەيئىنى تەلەپ قىلىشتۇر. يەنى بىر شەيئىنى گەپ قىلغان ئادەم، تىڭشاۋاتقان، ئاڭلىتىدىغان ئادەم، ئوقۇيە، قىلە، ئەتە، ماڭە دەپ، يە دەپ ئاشۇ دېگەن ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ قىلىقنىڭكى ئۆزى سەن قىلە، مەن سېنى تەلەپ قىلىۋاتىمەن، قىلە ئانى دېگەنچۇ گەپ بولىدۇ. نەھى دېگەن يىغىلىشنى تەلەپ قىلىشتۇر. نېمىدىن؟ بىردە بىر شەيئىدىن. يەنى نېمە دېگەن گەپ؟ يېمە، ئوينىما، خەت يازما دېگەن نېمە گەپ؟ ئوينىما، خەت يازما دېگەن قەدەم سەن يىغىل بۇنى. مەن سېنىڭكى ئاشۇنى قىلماي يىغىلىپ مۇنداق شۈككە تۇرۇشنى تەلەپ قىلىۋاتىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچە بولىدۇ. بۇ نەھي دەيمىز. ئەمدى يەنە بىر ئىسىم زاماكان. نېمە ئىسىم زاماكان دېيىلىدۇ؟ ئىسىمنى نېمە دېيىلىدۇ؟ ئىسىم زامانغا بىر ئىسىم قىلىنىش ۋاقتىدا. يەنى قىلىقنىڭكى ۋاقتىدا قىلىنغان ئىسىم. يەنى ئاشۇ قىلىق بار نېمە؟ مەسدەر. شۇ مەسدەرنى قاچان قىلغان؟ ئاشۇ بۇزىدىغان، مەسىلەن، مەزرىبۇن، ئۇرىدىغان جاي دېدۇق، ئۇرىدىغان ۋاقىت دېدۇقچۇ، بۇنىچۇ ئىسىم زامان دەيمىز. ئىسىم ماكان دەپ دېيىلىدۇ بىر ئىسىمنى پېئىلنىڭ ئورنىدا. يەنى بىر قىلىقنى نەدە قىلغان بولساق، ئۇ يەرگە نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئىسىم ماكان دەيدىكەنمىز. ئەمدى ئىسىم ئالەت. ئىسىم ئالەت دېيىلىدۇ. نېمە ئۇ؟ بىر قىلىقنى قىلىدىغان ئالەتنىڭ ئىسمى. مەسىلەن، مىزراب نېمە؟ ئۇرىدىغان ئالەت دېگەن گەپ، بولقا دېگەن گەپ. بولقا دېگەن گەپ بىلەن بىز ئۇرۇش دېگەن گەپنى ئاشۇنىڭ بىلەن چوق قىلىمىز. مەسىلەن، قولىمىز بىلەن ياكى نېمە بىلەن. بۇنى نېمە؟ ئىسىم ئالەت دەيمىز. ئىسىم تەپزىل دېيىلىدۇ. ئۇنىڭغا، ئۇ دېيىلىدۇ، ئۇنىڭغا بىر ئىسىمدۇركى، ئۇ ئەمەس، ئۇ ئانداق بىر ئىسىمدۇركى، ئۇ ئىسمى ئەپزەل. يەنى ئىسىم تەپزىل دېگەن ئانداق بىر نەرسە، ئۇنى ئەڭ، يەنى قىلىقنىڭ ئۆزىدە ئەڭ ئەپزەلرەك، ئەڭ كاتتىسى قىلدى، ئەڭ ئوبدىنى، ناھايىتى بەك جىق قىلىۋاتتى دېگەن گەپ. مەسىلەن، زارىبۇ دېگەن نېمە قىلدى؟ ئۇردى. ئەزرەبۇ نېمە؟ ئۇرغۇچىراق. يەنى ئۇرغۇچىراق دېگەن ئىشنىڭ ئۆزى، مانا ئەپئەلۇ دېگەن گەپچۇ، ئۇنى بىلدۈردىكى، باشقا قارىغاندا ئۇ بەكرەك ئۇردى. ئۇرۇشى جىق قىلىۋاتتى دېگەنچۇ گەپ بولىدۇ، دەيدۇ. زەرەبە يەزرىبۇ زەربەن، ئەمدى 12 پېئىل مۇشۇ. 12 نېمە؟ نەرسە تۈرۈلۈپ چىقىدىغان. زەرەبە يەزرىبۇ زەربەن، زارىبۇن، مەزرىبۇن، لەم يەزرىب، لا يەزرىبۇ، ئىزرىب، مەزرىبۇن، مىزرابۇن، ئەزرەبۇ. مانا مۇشۇ 12 نەرسىنىڭ ئۆزىنى 12 دانە ئىسىم دەيمىز. بۇنىڭكى ئۆزىنىڭكى ھەلى ھازىر يۇقىرىدىچۇ دەپ بولدۇق. پېئىل جەھەت دېگەن، نەپى دېگەن، پېئىل ئەمر دېگەن نېمە؟ بۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. ما يەردە دەيدۇ، زەرەبە دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ ھۇۋە رەجۇلۇن فىززامانىل مادى. زەرەبە دېگەن گەپ، يەنى ئۇردى، ئۇ ئەر كىشى، يەنى ئۇ ئۇرغان ئەر كىشى بىر كىشىدۇركى، ئۆتكەن زاماندا دېگەن گەپ. نېمە قىلدى؟ ئۆتكەن زاماندا ئۇردى دېگەن گەپ. يەنى بۇ پېئىل مازىدۇر. يەزرىبۇ دېگەن، ئۇ يەزرىبۇ بىر كىشىدۇركى، كېلەچەك زاماندىچۇ قىلغان كىشىدۇر. يەنى ئۇرۇش دېگەن كىشىنى كېلەچەكتە قىلغۇچىدۇر. بۇ پېئىل مۇزارى. زەربەن دېگەن ئۇ مەسدەردۇر. زارىبۇن دېگەن بىر ئەر كىشىكى ئۇنى نېمە قىلدى؟ ئۇ ۋەجەدە. ئۇ كىشى، ئۇ بىر كىشىدۇركى، ئۇنى پەيدا قىلدى. ئۇ پەيدا قىلغان نەرسە نېمە؟ ئىجاد قىلدى. ئىجاد قىلىپ پەيدا قىلغان نەرسە كىم ئۇ؟ ئىسىم پائىل. يەنە بىرسى مەزرۇبۇن. مەزرىبۇن دەپتۇ، ئۇ مەزرۇبۇن ۋاۋا. مەزرۇبۇن دېگەن بىر كىشىكى تېپىلدى. ئۇ نېمە؟ ئۇ نەرسىنى. يەنى ئۇ نەرسە بىر قىلىق ئۇ ئادەم تېپىلغان بولسا، ئۇرۇلغۇچى، يېنىگۈچى، دېگەندەك، ئاشۇنداق بولغان ئىسىم مەپئۇلنىڭ ھەممىسى شۇنداق بولىدۇ. ئەمدى لەم يەزرىب ئۇ نېمىدۇر ئۇ؟ لەم يەزرىب دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئۇ بىر كىشىدۇركى، ئۆتكەنكى زاماندا. بۇ نېمە؟ پېئىل جەھەت. يەنى لەم يەزرىب دېگەن قىلمىدى، ئۇرمىدى، ئۇ كىشى ئۆتكەن زاماندا ئۇ پېئىل جەھەتتە بولىدۇ. لا يەزرىبۇ دېسە، بۇ بىر كىشىدۇركى، كېلەچەك زاماندا، يەنى كېلەچەك زاماندا نېمە قىلمىدى، ئۇ ئۇرمايدۇ بولىدۇ، پېئىل نەپى بولىدۇ. ئىزرىب دېگەن گەپ نېمە؟ ئەنتە، ئەنتە نېمە قىلغىن؟ ئەنتە ئۇر دېگەن گەپ. سەن بىر كىشىدىكى، ئۇ كىشى نېمىتى، ئۇ بۇيرۇغان ئىدى، ئۇ بۇيرۇغان كىشى نېمىتى ھازىرتى. يەنى نېمە قىلغىن ئۇنى، سەن ئۇنى ھازىر نېمە قىلغىن، ئۇرغىن دېگەن گەپ بولىدۇ. مانا تازا جۈملىنى قۇراشتۇرالماپتۇ. يەنى ئەنتەللەزى يەئمۇرۇ لەكە ۋە يەئمۇرۇ لەكە زەربە مىنكە دەيدۇ. يەنى ئۇ كىشىنىڭ ئۆزى سەندىن ئۇرۇشنى تەلەپ قىلىدىغان كىشى شۇ دېگەن گەپ. ليەزرىب دېگەن نېمە؟ بۇ بىر كىشىدۇركى، ئۇ ئەمر غائىب. ئەمر غائىب. يەنى ئۇرغاي دېگەن گەپ نېمە گەپ؟ يەنى ئۇرغۇچى بولغان ئادەمنىڭ قېشىدا ئۇ ئادەم يوق. ئۇ قىلسۇن دېگەن گەپ. بۇيرۇغان ئادەم. ما ئادەمنىڭ قېشىدا يوق، شۇڭا بۇ ئېتىبار غائىب دېگەن. دەيدۇ. ئۇستاز، غائىبقا دە ئۇرسۇن دەمدۇق؟ غائىبقا دە ئۇرسۇن دەيمىزغۇ، ئەمرى غائىب. شۇ غائىب دېگەن گەپ ئەنە. ھە. يېزىپ دە ئۇرسۇن. مانا ئۇ ئەمر غائىب ئۇرسۇن دېگەن گەپ، ئۇرسۇن دېگەن گەپ بۇ ھازىرقى ئىشتا ئادەمگە بۇيرۇق قىلمىدى، يوق، يەرگە ئادەم قىلدى، شۇ غائىب بولدى. لا تەزرىب نېمە دېگەن گەپ؟ سەن جەزمەن بىر كىشىكى، ئۇ كىشى نېمە ئىدى؟ ئۇ سەن بىر كىشى. يەنى ئۇرمىغىن سەن، سەن بىر كىشى دەيدۇ. سەن بىر كىشى، يەنى ئۇرما. بۇ نېمە؟ نەھيى ھازىر. يەنى نېمە دېگەن ھازىر؟ ھازىرلا بۇنى قىلچۇ، قىلما دېگەنچۇ گەپ بولىدۇ. مەزرەبۇن، يەنى ئۇرىدىغان ۋاقىت، ئۇرىدىغان ۋاقىتتا دېگەن گەپ. ياكى ئۇنىڭكى ئۇرىدىغان ماكانىدا گەپ، ئىسىم زامان ۋە ئىسىم ماكان بولىدۇ. مىزرابۇن، ئۇرىدىغان ئالەت، بۇ ئىسىم ئالەت بولىدۇ. ئەزرەبۇ، بىر كىشىدۇركى، ئۇ ئۇرۇش قاتتىقراق بولدى، ئۇ چاغدا بۇنى ئىسىم تەپسىلچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەدەسۇل پىئلى. بىر قىلىقنىڭكى پەيدا بولۇشى. قىلىق دېگەن ناھايىتى جىق. ھەممە ئىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىنسانلارنىڭ قىلغان ئىشىنىڭ ھەممىسى بىر قىلىق بولىدۇ. بۇ نېمە دەيدۇ؟ يەنى پېئىل دېگەن نېمە دەيدۇ؟ پېئىلنى چۈشەندۈرۈۋاتىدۇ. پېئىل بىر ھەدەستۇر. ھەدەس دېگەن نېمە؟ يېڭىدىن پەيدا بولغان بىر نەرسە، قىلىقتۇر. پېئىل دېگەن قىلىق دېگەن گەپ، قىلىق دېگەن گەپ بىر ئىشچۇ پەيدا بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن لازىمدۇر شۇ يېڭىدىن پەيدا بولغان نەرسە ئۈچۈن بىر مۇھدىستىن نېمە لازىم؟ بىر ئىش پەيدا بوپتۇ دېگەن گەپ جەزمەن ئۇ ئىشنىڭ ئۆزىنى پەيدا قىلغان ئادەمچۇ بولىدۇ. شۇنداقمۇ پەيدا قىلغان ئادەم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇھدىس كىم؟ ئەل مۇھدىسۇ ۋە پائىل. پەيدا قىلغان كىشى كىم؟ ئۇنى پائىل، يەنى قىلغۇچى دەيمىز. مانا ھەر قانداق بىر قىلىقنىڭكى قىلغۇچىمىز بولىدۇ، بىر بولىدۇ، ياكى ئىككى ئادەم بولىدۇ، ياكى كۆپچۇ بولىدۇ. شۇنداق يا بىر ئادەم بىر ئىشنى بىر ئادەم قىلىدۇ، يا ئىككى ئادەم، يا جىق ئادەمچۇ قىلىدۇ. ھەر بىرى ئۇلاردىن بولىدۇ، ھەم ھېلىقى ئىشنى قىلغان ئادەم نېمە بولىدۇ؟ گەپ قىلغان ئادەم قىلىپ قالىدۇ، ھەم يالغۇز مۇخاتەپ بولغان ئادەم، گەپنى تىڭشاۋاتقان ئادەم قىلىدۇ ۋە يوق ئادەم شۇ قىلىپ قالغان ئىشچۇ بار. مانا ھەر بىرى بۇلاردىن ئاندىن كېيىن مۇزەككەر بولۇپ ئىشنى قىلسا، ئەر كىشىمۇ قىلىدۇ، يا ئايال كىشىمۇ قىلىدۇ، بىر ئادەممۇ قىلىدۇ، تەسنىيىمۇ قىلىدۇ، جەمئىي قىلىدۇ، مۇتەكەللىمچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن دېيىلىدۇ، مانا نېمىگە؟ مۇخاتەپ نېمىگە؟ مۇخاتەپ بولغۇچى دېيىلگەن ئادەمگە، ئۇ چاغدا دېيىلدى، نېمە دېيىلىدۇ؟ دېگۈچى ئادەمگە مۇخاتەپ. يۇقالۇ لىكۇللى قائىلىن مۇخاتەبى. دېيىلىدۇ، بىر گەپنى دېگەن ئادەمگە مۇخاتەپ دېيىلىدۇ. يەنى ئاڭلىغان ئادەمگە دېيىش كېرەك. گەپنى تىڭشاۋاتقان ئادەمگە، قارىتىلغان ئادەمگە نېمە دېيىلىدۇ؟ مۇخاتەپ دېيىلىدۇ. دېيىلىدۇ، ئاڭلىغان ئادەمگە نېمە دېيىلىدۇ؟ غائىب دېيىلىدۇ. دېيىلىدۇ، ھازىر بولمىغان ئادەمگە. دېيىلىدۇ. دېيىلىدۇ، ھازىر بولمىغان ئادەمگە نېمە دېيىلىدۇ؟ غائىب دېيىلىدىكەن. غائىب يۇقالۇ لىغەيرىل جامە. مانا تەسنىيە جەمئىي بولدى. مۇتەكەللىم دېيىلىدۇ دېگەن ئادەمگە، ھە، مانا دېگەن ئادەمگە. يەنى گەپ دېگەن ئادەمگە مۇتەكەللىم دەيدىكەنمىز. مۇخاتەپ دېيىلىدۇ ئاڭلىغان ئادەمگە. يەنى مۇخاتەپ، گەپ قىلغان ئادەم، گەپنى ئاڭلىغان بولسا مۇخاتەپ دەيمىز. غائىب دېيىلىدۇ ھازىر بولمىغان ئادەمگە. غائىب نېمە؟ ما يەردە يوق ئادەم دېيىلىدۇ. مۇزەككەر دېگەن دېيىلىدۇ ئەر كىشىگە، مۇئەننەس دېگەن دېيىلىدۇ نېمىگە؟ ئايال كىشىگە دەيدۇ. ناھايىتى بەك ئوبدان نېمە. ئەمدى يۇقىرىدا ھېلىقى 12 نەرسە تۈرۈلۈپ چىقىدۇ دېدى. 12نىڭكى بىرىنچىسى نېمە ئىدى؟ مازى ئىدى. ئەمدى يۇقىرىدا پېئىل دېگەننى ئوقۇپ بولدۇق. ھازىر ئەمدى پېئىل مازىگە كەلدۇق. بىرىنچىسى پېئىل مازى. مەلۇم پېئىل مازى ئۈچۈن باردۇر، 14 دانە سىغىچۇ بار. ھەر قانداق پېئىل مۇشۇنداق بولسا، بۇنى چىقىرىمىز. بۇ 14 دانىنىڭ ئىچىدىن ئالتىسى غائىب ۋە ئالتىسى مۇخاتەپ ئۈچۈندۇر، ئىككىسى مۇتەكەللىم ئۈچۈندۇر. ۋە غائىب ئالتە ئۈچۈن بولغىنىدىن ئۈچى مۇزەككەر، ئۈچى مۇئەننەس بولىدۇ. شۇنداقمۇ؟ ئۈچى مۇئەننەس، ئۈچى مۇئەننەس ئۈچۈندۇر. ئۈچى مۇزەككەر بولغان بولسا، ئۇ چاغدا ئۈچى مۇزەككەر، ئۈچى بولغان بولسا مۇزەككەر ئۈچۈن بولىدۇ. بۇنداقچۇ بولغان گەپ. ئەمدى بۇنى سىيغىسى چىقىردى ئەمدى. زەرەبە دېگەن نېمە دېگەن گەپ؟ ۋە رەجۇلۇن فىل زامانىل مازى دېگەن گەپ. يەنى زەرەبە دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ كىشى، ئۇ بىر كىشىدۇركى، ئۆتكەن زاماندا ئۇردى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇردى ئۇ كىشى، ئۇردى ئۇ، ئۇ ئۇرغان كىشى بىر كىشىدۇركى، ئۆتكەن زاماندا ئۇردى دېگەن گەپ. بۇنىڭكى سىيغىسى نېمە؟ سەيغە ۋاھىد مۇزەككەر غايىب مەلۇم بولىدۇ. پېئىل مازى دەيمىز يەنى. زەرەبا دېگەن گەپ ھۇما رەجۇلانى. ئۇردى ئۇ ئىككى ئەر كىشى قاچان؟ ئۆتكەن زاماندا. بۇنىڭ سىيغىسى، سىيغە نېمە؟ مۇزەككەر غائىبەي مەلۇم پېئىل مازى بولىدۇ. زەرەبۇ دېگەن گەپ ئۇردى ئۇ ئەر كىشىلەر. ئۆتكەنكى زاماندا بۇنىڭ سىيغىسى سىيغە جەمئى مۇزەككەر غائىبىن بولىدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مەلۇم پېئىل، مەلۇم پېئىل مۇزارى ئۈچ جۈپ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا مەلۇم پېئىل مۇزەككەر غائىبىن، مەلۇم پېئىل مازى بولدى. ئەمدى ئۈچى مۇئەننەس ئۈچۈن بولدى. مۇزەككەر ئۈچى تۈگىدى، ئۈچى مۇئەننەس. ئۇ قاۋۇ؟ زەرەبەت. يەنى زەرەبەت دېگىنى، ئۇ بىر ئايالدۇركى، ئۆتكەن زامان ئۇردى دېگەن گەپ. ئۇنىڭكى سىيغىسى ۋاھىدە مۇئەننەسە. مۇئەننەس دەپ يېزىپتۇ. ۋاھىدە مۇئەننەسە غائىبە. مەلۇم پېئىل مازىدۇر. زەرەبەتا دېگەن ئۇردى ئۇ ئىككى ئايال، ئۇ ئىككى ئايال ئۆتكەنكى زاماندا. بۇنىڭ سىيغىسى سىيغە تەسنىيە مۇئەننەسە غائىبەتەين مەلۇم پېئىل مازىدۇر. زەرەبنە دېگەنچۇ؟ مانا ئۇردى ئۇ ئاياللار، يەنى نىسبەتەن ئۇ ئاياللار ئۆتكەنكى زاماندا، ئۇنىڭ سىيغىسى سىيغە جەمئى مۇئەننەس غائىبات مەلۇم پېئىل مازىدۇر. ئەمدى مۇخاتەبتىن، مانا مۇخاتەبتىن ئۈچى نېمە بولىدۇ؟ مۇزەككەر ئۈچۈن بولىدۇ، ئۈچى مۇئەننەس ئۈچۈن بولىدۇ. مانا مۇزەككەر ئۈچۈن، ئۈچى مۇزەككەر ئۈچۈن بولىدىغىنى زەرەبتە، ئەنتە. يەنى ئۇرسەن، ئۇردۇڭ سەن، سەن بىر كىشى ئۆتكەن زاماندا، ئۆتكەن زامان ئۇردۇڭ دەيدۇ. بۇنىڭ سىيغىسى نېمە؟ سىيغە ۋاھىد مۇزەككەر مۇخاتەب مەلۇم پېئىل مازى. زەرەبتۇما دېگەن ئەنتۇما. يەنى سىلەر ئىككىڭلار بىر ئىككى كىشىدۇركى، ئۆتكەن زامان ئۇردۇڭلار دېگەن گەپ. بۇنىڭكى سىيغىسى سىيغە تەسنىيە مۇخاتەبەين مەلۇم پېئىل مازى. زەرەبتۇم دېگەن گەپ، يەنى ئۇردۇڭلار سىلەر، ئەر كىشىلەر ئۆتكەنكى زاماندا دېگەن گەپ. بۇنىڭكى سىيغىسى سىيغە جەمئى مۇزەككەر مۇخاتىبىن مەلۇم پېئىل مازى. ئۈچى، ئۈچ مۇئەننەس ئۈچۈندۇر. ئۇردى، ئۇردى، ئۇردۇڭ سەن، زەرەبتى ئەنتى دەيمىز. مۇزەككەر تە دەيمىز، مۇئەننەس تى دەيمىز. مانا ئۇردۇڭ سەن بىر ئايال ئۆتكەنكى زاماندا. بۇنىڭكى سىيغىسى سىيغە ۋاھىدە مۇئەننەسە مۇخاتەبە مەلۇم پېئىل مازى. زەرەبتۇما. يەنى زەرەبتۇمانى بۇ يەردە كەلتۈرمەپتۇ، قارىغان چاغدا مۇزەككەر ئوخشاش بولغانلىقىدا كەلتۈرمىگەن. ئۇ بۇ مۇئەننەسنىڭ مۇخاتەب ئىككىسى تەسنىيىسىگىمۇ زەرەبتۇما دەپ كېلىدۇ. زەرەبتۇننە، يەنى ئۇردۇڭ سىلەر ئاياللار ئۆتكەن زاماندا. بۇنىڭ سىيغىسى سىيغە جەمئى مۇئەننەس مۇخاتەبات مەلۇم پېئىل مازى. مەلۇم پېئىل مازى. ۋە ئىككىسى مۇتەكەللىم ئۈچۈن بولىدۇ. زەرەبتۇ ئەنە رەجۇل. ئۇردۇم مەن، مەن بىر كىشى ياكى ئايال كىشى ئۆتكەن زاماندا. بۇنىڭكى سىيغىسى سىيغە ۋاھىد مۇتەكەللىم مەلۇم پېئىل مازى. زەرەبنا دېگەن نېمە؟ زەرەبنا دېگەن گەپ، يەنى زەرەبنا. ئۇردۇق بىز، ئەر كىشىلەر ياكى ئايال كىشىلەر ئۆتكەن زاماندا. ئۇنىڭ سىيغىسى جەمئى مۇتەكەللىم مەئەل غەير مەلۇم پېئىل مازى دەيمىز، دەيدۇ ئەمدى. ۋە ئەگەر خالىساڭ سەن ئەمدى بۇ يەردە. يۇقىرىقىنىڭ ھەممىسى نېمە؟ پېئىل مازىنى تۈرلەپ ئاشتاق دېدۇق. ئەمدى مانا دەيدۇ، ئەگەر خالىساڭ شۇكى، شۇنىكى ئۆرۈگەي، شۇكى ئۆرۈگەيسەن، مەلۇم پېئىل مازىنىڭكى ئۆزىنى مەجھۇلغا ئۆرۈسەڭچۇ بولىدۇ. بىز يۇقىرىدا نېمە قىلدۇق؟ زەرەبە، پە زەرەبتۇما، زەرەبتۇم دەپ ھەممىنى مەلۇم دېدۇق. ئەمما سەن خالاپ قىلىپ مەجھۇل قىلماقچى بولساڭ، ئۇنداق قىلساڭ بولىدۇ. ئۇنى قانداق قىلىسەن؟ ئۇ مۇزارىنىڭكى ئۆزىنى مەجھۇل قىلماقچى بولساڭ، پەش قىلىسەن ئەۋۋال ھەرپنى. زەرەبەنى بېشىدىكى زانى پەش قىلىمەن. نېمە ئەۋۋال ھەرپنى؟ زىر قىلىسەن، ئاندا بىر ھەرپنىكى ئاخىرقى ھەرپنى ئالىدۇ. زەرەبەنىكى بەنىكى ئۆزى ئاخىر، ئۇنىڭ ئالدىدا رە. رەنىڭ ئۆزىنى زىبەر قىلىمىز، زۇرى، نېمە؟ زىر قىلىمىز، زۇرىبە شۇ بولىدۇ. شۇ ئۆرۈلدى نېمە بولىدۇ؟ زۇرىبە، زۇرىبۇ دەپچۇ ئۆرۈلىدۇ. مانا مەجھۇل پېئىل مازى ئۈچۈن باردۇر، 14 سىيغىچۇ بار. قانداقكى مەلۇم ئۈچۈن بولغاندەك. مانا بۇ 14نىڭكى ئالتىسى غايىب ئۈچۈندۇر، ئالتىسى مۇخاتەب ئۈچۈندۇر، ئىككىسى مۇتەكەللىم ئۈچۈندۇر. ۋە غايىبتىن بولغان ئالتە غائىبتىن بولغان ئىچىدىن ئۈچ دانە مۇزەككەر ئۈچۈن، ئۈچ دانە مۇئەننەس ئۈچۈن بولىدۇ. ئۈچ دانە مۇزەككەر ئۈچۈن بولغىنى. مانا، زۇرىبە ھۇۋە رەجۇل. ئۇرۇلدى ئۇ بىر كىشى، ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى، سىيغە ۋاھىد مۇزەككەر غائىب مەجھۇل پېئىل مازى. زۇرىبە، ئۇرۇلدى ئۇ ئىككى ئەر كىشى. مانا، ئۆتكەنكى زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە تەسنىيە مۇزەككەر غائىبەين مەجھۇل پېئىل مازى. زۇرىبۇ، ئۇرۇلدى ئۇ ئەر كىشىلەر. مانا، ئۇرۇلدى ئۇ ئەر كىشىلەر. ئۆتكەنكى زاماندا بۇنىڭ سىيغىسى سىيغە جەمئىي مۇزەككەر غائىبىن مەجھۇل پېئىل مازى. ئۈچى مۇئەننەس ئۈچۈن بولىدۇ. زۇرىبەت ھىيە، ئۇرۇلدى ئۇ ئايال. ئۆتكەنكى زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇئەننەس غائىبە مەجھۇل پېئىل مازى. زۇرىبەتا، ئۇرۇلدى ئۇ ئىككى ئەر كىشى. ئۆتكەن زاماندا بۇنىڭ سىيغىسى سىيغە تەسنىيە مۇئەننەس غائىبەتەين مەجھۇل پېئىل مازى. زۇرىبنە، ئۇردى ئۇ ئاياللار. ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە جەمئىي مۇئەننەس غائىبات مەجھۇل پېئىل مازى. ئەمدى مۇخاتەبتىن ئۈچ دانە مۇزەككەر ۋە ئۈچ دانە مۇئەننەس ئۈچۈندۇر. ئۈچ دانە مۇزەككەر ئۈچۈن بولىدىغىنى زۇرىبتە. ئۇرۇلدۇڭ سەن، سەن ئەر كىشى، ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇزەككەر مۇخاتەب مەجھۇل پېئىل مازى. زۇرىبتۇما، ئۇرۇلدۇڭ سىلەر ئىككىڭلار، ئەنتۇما ئەسلى. ئۇرۇلدۇڭ سىلەر ئىككىڭلار، بىر، ئىككىڭلار. ئۇرۇلدۇڭ سەن، سەن بىر كىشى، ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇزەككەر مۇخاتەب مەجھۇل پېئىل مازى. زۇرىبتۇما، ئۇرۇلدۇڭ سىلەر ئىككىڭلار، ئۆتكەن زاماندا ئۇنىڭكى سىيغىسى سىيغە تەسنىيە مۇزەككەر مۇخاتەبەين مەجھۇل پېئىل مازى. زۇرىبتۇم، ئۇرۇلدۇڭ سىلەر، مانا سىلەر ئەر كىشىلەر، ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە جەمئىي مۇزەككەر مۇخاتىبىن مەجھۇل پېئىل مازى. ئۈچى مۇئەننەس ئۈچۈندۇر. زۇرىبەت، ئۇرۇلدى، زۇرىبتى. ئۇرۇلدۇڭ سەن بىر ئايال، ئۆتكەن زامان بۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇئەننەس مۇخاتەبە مەجھۇل پېئىل مازى. زۇرىبتۇما، ئۇرۇلدۇڭ سىلەر ئىككى ئايال كىشى. ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇئەننەس، ئۇنىڭ سىيغىسى سىيغە مۇئەننەس مۇخاتەبەتەين مەجھۇل پېئىل مازى. زۇرىبتۇننە، ئۇرۇلدۇڭ سىلەر، سىلەر ئاياللار، ئۆتكەن زاماندا ئۇنىڭ سىيغىسى سىيغە مۇئەننەس جەمئىي مۇخاتەبات مەجھۇل پېئىل مازى. ئىككىسى مۇتەكەللىم ئۈچۈندۇر. زۇرىبتۇ ئەنە. ئۇرۇلدۇم مەن، مەن بىر كىشى ياكى ئايال كىشى، ھەر ئىككىسىگە ئىشلىتىلىدۇ. ئۆتكەن زاماندا بۇنىڭ سىيغىسى سىيغە ۋاھىد مۇتەكەللىم مەجھۇل پېئىل مازى. زۇرىبنا، ئۇرۇلدۇق بىز دېگىنى، يەنى ئەر كىشى ياكى ئايال كىشى. ئۆتكەن زاماندا بۇنىڭ سىيغىسى جەمئىي مۇتەكەللىم مەئەل غەير، نېمە؟ مەجھۇل پېئىل مازى دەيمىز. شۇنىڭ بىلەن ھازىر نېمە قىلدى ھازىر مانا؟ پېئىل مازىنىڭكى مانا 24 سىيغىنىڭكى ئۆزى، 28 ئۆزى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.